روز بخیر. اخبار تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیو آزادی مستقیما پیشنهاد شما میکنیم. امروز 20 دکبر است و سرخط چندی از موضوعهای برنامه. ولادیمیر پوتین در صحبت با وزیران امنیت به شیوه‌های نوی مبارزه با تروریسم تاکید کرد. خدمات امنیتی روسیه نواری بازداشت چند نفر را با این اتهام نمایش داد. اموربек بابانов وکیل پارلمان و یکی از مخالفان حکومت قرقیزستان حبس اموال تلویزیونش را غصب ریدری نامید. و در شهر پنجکن محفل حاضر جوابان بین دانشجویان با جنگ و زن و زنی کشید. مقامات شهر گفتند که دیگر چنین محفل را برگزار نمی کنند. ائتلاف جامعه شهروندی بر ضد شکنجه و بجزایی در تاجیکستان از بازداشت خبرنگار تاجیک خیرالله میرسیدوف نگرانی کرده است. این ائتلاف امروز با نشر یک اظهارات از حکومت تاجیکستان دعوت نمود که تفتیشات در نسبت میرسیدوف منصفانه انجام شود و او را با وکیل دفاع تامین نمایند. این خبرنگار و رهبر گروه حاضر جوابان روز 5 دکبر بازداشت گردید. او را از جمله به برانگیختن کینه و عداوت ملی متهم میکنند. ولادیمیر پوتین رئیس جمهوری روسیه در ملاقات با وزیران امنیتی کشورهای مشترک المنافع در شهر مسکو راههای مبارزه با تروریسم را بررسی کرد. او در این ملاقات گفت که گروه دولت اسلامی و بخصوص جنگجویانی که به کشورهایشان برمیگردند یک خطر جدی هستند و مبارزه با آنها باید از اولویت‌های کار مقامات امنیتی باشد. در نشست روز 19 دکبر سیمومین یتیموف رئیس کمیته امنیتی ملی تاجیکستان حضور داشت. در پس منظر این ملاقات خدمات فدرالی امنیتی روسیه نواری بازداشت چند نفر را که قصد حمله‌های تروریستی در جشن‌های سال نو را داشتند نشر کرد. طایر سفر با جزئیات بیشتر. در شهر سنت پتربورگ گروهی 7 نفری را دستگیر کردند که می‌خواستند از جمله در کلیسای قزان ترکیش انجام بدهند. در این باره خدمات فدرالی امنیتی روسیه روز 15 دکبر خبر داد. مقامات گفتند یک حلقه پنهان گروهی به نام دولت اسلامی را آشکار کردند که فعالیتش در روسیه ممنوع است. یکی از آنها گویا شهروند تاجیکستان است. دیگری یوگنی یفیموف یکی از دستگیر شدگان در این ویدیو گویا به گناهش اقرار می شود. من باید مواد ترکنده را در ظرف شیشگی انداخته به آن آلات کشنده نصب می کردم. چند نفری که در ویدیو مقامات انتظامی دیده می شوند در یک خانه دستگیر شدند. در اینجا ماده سفید، اسلحه، بمب‌های خودساخت و ادبیات اسلامی یافتند. مقامات می گویند متهمان را اعضای گروه دولت اسلامی دستور می دادند. افیموف برای صادر کردن این جنایت یک کانتینر را در کوچه لیتوفسکایا اجاره گرفت و آنجا مواد ترکنده را آماده کرد. دستور تهیه را از اینترنت و از افراد گروه دولت اسلامی گرفته است. گمانبر در دادگاه گفت که می‌خواست روز 17 اپریل کلیسای قزان را منفجر کند. 2 روز بعد از بازداشت مقامات روسیه گفتند اطلاعات درباره آمادگی به حمله‌های تروریستی را از خدمات استخباراتی آمریکا گرفتند. ولادیمیر پوتین در نشست خبری برای این اطلاع به دونالد ترامپ تشکر گفت. رئیس جمهوری روسیه گفت که خدمات اطلاعاتی آمریکا کمک کردند آنها پی گروه تروریستی را یابند و آنها را دستگیر کنند. دونالد ترامپ هنگام معرفی استراتژی نوی امنیتی آمریکا زنگ تلفنی ولادیمیر پوتین را یادآور شد. خبر نوبتی ما موضوع امنیتی و پیشگیری از تهیه مواد ترکنده خودساخت را ادامه می‌دهد. مقامات تاجیکستان فروش میخ و کربید و دیگر مسائل ساختمانی را بدون شناسنامه خریدار منع کردند. یعنی اگر شما می‌خواهید این مسائل ساختمانی را بخرید باید به فروشنده نامناسب و سراغ خود را بگویید. فروشنده ها هم دفتر مخصوصی دارند که معلومات شخصی مشتریان را ثبت می‌کنند. وزارت کارهای داخلی که دستور طلب معلومات از خریداران را داده است میگوید هدف کار جلوگیری از عمل‌های تروریستی در کشور است. وکیل پارلمان و مخالف حکومت قرقیزستان اموربек بابانов قراری دادگاه شهر بیشکک درباره حبس اموال تلویزیون NTS را غصب ریدری عنوان کرد. این تلویزیون به بابانov داخل دارد و روز گذشته کارمندان دادگاه همراه با خادمان پلیس اموال شبکه را ثبت نمودند. مومین احمدی گزارش می‌دهد.
خبرنگاران تلویزیونی مستقل NTS در قرقیزستان میگویند که مقامات با عملیات در استودیوی آنها در شهر بیشکک مانع ورود کارمندان به بینای تلویزیون شدند. ماموران انتظامی روز 19 دکبر به تلویزیون آمده گفتند که امر دادگاه برای حبس اموال تلویزیون را در دست دارند. ماموران پلیس بنا را محاصره کردند و نگذاشتند مردم به آن وارد شوند. با وجود ثبت اموال تلویزیون برنامه‌ها قطع نشدند. مقامات سبب عملکردشان را شرح ندادند. تلویزیون NTS با اموربک بابنوف نامزد سابق به مقام رئیس جمهور تعلق دارد. بعد شکست در انتخابات روز 15 اکتبر و افتتاح پرونده به ضد او با اتهام برانگیختن عداوت ملی، اموربک بابنوف قرقیزستان را ترک کرد. بخش قرقیزی رادیو آزادی هم برای تلویزیون NTS و دیگر تلویزیون‌های مستقل قرقیزستان برنامه می‌سازد. رو می‌آوریم به موضوعهای دیگر. در افغانستان عضو یک خانواده را دستگیر نمودند که عروسی 12 ساله خود را پیوسته شکنجه می‌کردند. به نقل عروسی نابالغ، او طول 3 سال در خانواده شوهر در منطقه دولینه ولایت غور تحقیر و اذیت دیده است و حالا در یکی از درمانگاه‌ها طبابت می‌گیرد. طبیبان هم گفتند رویای 12 ساله بنابر آزار جنسی جراحت‌های وزنین برداشته است. من از ملاله بشیر همکارمون از بخش افغانستانی آزاد پرسیدم که چگونه این قضیه آشکار شد. رویا اینطور شده بود که بعد از اینکه سرش بسیار ظلم و اذیت شده بود از طرف خانواده شوهرش، او را برده بودند در یک غار. اونجا مانده بودند تنها که یک عضو خانوادهش اونجا رویا را یافته و او را انتقال داده بر یک مرکز صحی که باید دکترها او را ببینند. که باز ریپورتر ما از رادیو آزادی اونجا رفته، همراه امی نفر گپ زده و همراه خود رویا که بسیار در یک حالت خراب بود و بیشتر از 100 موارد زخم در جانش است. دمی طول وقتی که 3 سال در ازدواج دختر بود، بسیار سرش مظالم فیزیکی و حتی میتونیم که حالت روانیش ناخوب بود. بله، یعنی هیچ نمیفهمید که چی حالت است و یک حالت روانیش هم یعنی ضربه خورده. شما گفتید جراحت‌های وزنین برداشت. کدام عضو بدنش بیشتر جراحت برداشتن و چی نوعی شکنجه دیده است؟ بله، ویدیوهایی که آمدن و ریپورتر ما که خبرنگار رادیوی آزادی که تشریح میکند، اینطور است که در کل جان دختر شما زخم دیده میتونین. در بینیش یک بیخی سوراخ وارد شده، یعنی یک زخم کلان است و در کل جانش، در دستایش. و وقتی که امی ریپورتر ما و شما از رادیوی آزادی این حالت بیان میکند، این میگوید که گوشایش قطع انبور بریده شدن، یعنی زخمی شدن و پس او که جور شدن معلوم میشه که خراب شدن امی کل حالت گوشایش. و دیگه ای که دختر خودش میگوید که قطع چوب در بدنش فرو کردن. بله. و دیگه ای که یک سیخ گرم در شکمش داخل کردن و اونجا سوراخ شده است در بدن دخترک. یعنی بسیار تکان دهنده یک راپور است که بله، واقعا هم دهشتبار است. در مجموع در افغانستان آیا ازدواج ها با کودکان تا چه حد زیاد است و سبب چی است که نابالغان را به شوهر میدهند و اصلا در کدام منطقه بیشتر به نظر میرسد چنین حادثه؟ بله، اگر سوال اول برتون بگویم جوابش اینطور است که یونیسف ارقامش میگویند که 57% دخترها که پیش از 19 ساله به ازدواج داده میشن. صحبت کامل درباره سرنوشت دختری اذیت دیده و خشونت با زنان در افغانستان را در وبسایت azadi.org و کانال آزادی ویدیو در یوتیوب ببینید.
шӯришгарони ҳусӣ дар Яман аз партоби мушак ба Арабистони Саудӣ хабар доданд, вале маълум нест ин мушак ҳамон мушакест ки нирӯҳои ҳавоии Саудӣ нобуд карданд ё мушаки дигар. Амрико мегӯяд мумкин аст Эрон дар ин ҳамлаҳо даст дошта бошад. хадамоти матбуотии ҳусиёни ошӯбгар дар Яман видеои партоби мушакеро нашр карданд ки аз минтақаи номаълуми кишвар партоб шудааст. ба гуфтаи онҳо ҳадафи мушак Арабистони Саудӣ будааст. мушаке ки рӯзи гузашта ба самти шаҳри Риёз партоб шуд, нирӯҳои зидди мушакии Арабистони Саудӣ маҳв карданд. маълум нест ин ҳамон мушак аст ё мушаки дигар. намояндагони эътилофи таҳти раҳбарии Арабистони Саудӣ ки бо ошӯбгарони ҳусӣ меҷанганд мегӯянд ки мушакандозӣ метавонист сабаби ҷанги ғайримустақими Саудӣ бо Эрон дар дохили Яман шавад. теҳрон аз ошӯбгарони ҳусӣ ки ҳукумати қаблии Яманро сарнагун карданд пуштибонӣ мекунад. ошӯбгарон мегӯяд ки ҳадафи мушакии партобкардаи онҳо дар рӯзи сешанбе қасри Ямон буд ки онҷо нишасти раҳбарони баландпояи Арабистони Саудӣ ҷараён дошт. Ники Ҳейли, сафири Амрико дар Созмони Милал гуфт ки ҳамлаҳо аломатҳое дорад ки ба даст доштани Эрон ба он далолат мекунад. дар бораи талафот ва ё зиёни мушак дар Арабистони Саудӣ гузорише нест. аммо дар Яман ба гуфтаи Созмони Милал аз аввали ҳамин моҳ дар ҳамлаҳои нерӯҳои эътилофӣ 130 ғайринизомӣ кушта шудаанд. бармегардем ба Тоҷикистон. рӯзи 20 декабр як маҳфили озирҷавобон дар Панҷакент ба занозанӣ байни ҷавонон табдил шудааст. имрӯз ба дасти Радиои Озодӣ наворе расид ки нишон медиҳад байни чанд ҷавон дар театри шаҳри Панҷакент занозанӣ сахте идома дорад. мақомоти Панҷакент ба Радиои Озодӣ гуфтанд сабаби кашмакашу занозанӣ миёни мухлисон ки баъди анҷоми маҳфили хушдилон ва озирҷавобон сурат гирифт маълум нест, вале касе дар ҷараёни он осеб надидааст. маҳфили озирҷавобон бо қарори мақомот миёни донишҷӯён ва мактаббачагон барои наздик кардани онҳо ва дарёфти истеъдодҳо баргузор мешавад. мақомот баргузории маҳфили озирҷавобон дар Панҷакентро баъди ин ҳодиса қатъ карданд. аммо дар пойтахти Тоҷикистон гурӯҳи дигари ҷавонон маҳорати худро дар олами маҷозӣ ва ё ба истлоҳи дигар дар киберспорт намоиш доданд. бо вуҷуди он ки ин нави бозиҳои компютери миёни ҷавонони тоҷик чанд соли пеш маъмул шуд, вале барои нахустин бор ба таври расмӣ сабқати он дар кишвар доир гардид. гузориши навбатии мо дар ҳамин бора аст. Хуҷанд, Кулоб ва Регарро намояда буданд, ба финал баромаданд. дар қасри ҷавонони шаҳри варзиши киберӣ як мафҳуми ҷадид дар Тоҷикистон аст. ҳарчанд он аз дер боз арзе вуҷуд дорад, ба таври расмӣ ҳаводоронаш ҳанӯз ба ҳам сабқат накарда буданд. зиёда аз 600 тим барои роҳ ёфтан ба қисми ниҳоии бозиҳои Дота ва FIFA 2017 мубориза бурда, 8 гурӯҳи онҳо ки шаҳрҳои Қурғонтепа, Хуҷанд, Кулоб ва Регарро намояда буданд, ба финал баромаданд. дар қасри ҷавонони шаҳри Душанбе 2 тим Наказат ва Киперс Эбис дар финал барои дарёфти ҷоми Дота сабқат карданд ки бачаҳои Киперс Эбис ҷоизаи 7000 сомонаро соҳиб шуданд. Дота ва FIFA 2017 аз бозиҳои машҳури компютерӣ ҳастанд. кайҳо боз мусобиқоти байналмилалӣ аз рӯи онҳо баргузор мешавад ва дар марказҳои букмекерӣ пул мемонанд. хазинаи ҷоизаи Dota The International 2017 дар шаҳри Сиэтли Амрико то $20 миллион гузаштааст. айни замон мақомоти Тоҷикистон чандин маротиба алайҳи бозиҳои ҳамгун изҳори нигаронӣ намуда, рафтани ҷавонони аз 20 сола поинро ба интернет-кафе манъ карданд.
با همین برنامه امروز رو انجام میدیم. اگر شما بیننده عزیز میل خواندن و یا دیدن خبرها و ویدیوهای بیشتر رو دارید، پس سامانه azadi.org صفحه رادیو آزادی در شبکه‌های اجتماعی نظیر فیسبوک ادناکلاسنیک و هم کانال آزادی ویدیو در یوتیوب برای شماست. همچنین ثبت این نوار رو شما میتوانید در سامانه آزیا پلوس نیز پیدا و تماشا کنید. تشکر که هر روز با ما هستید و برایتان برای کار و خدا نگهدار.